ادا پہ گیشیں حالانی واستہ وش نیوز کیچ ءِ بیورو چیف ماجد صمد لائن ءِ سرا ہمراہداری کنگ ءَ ایں۔ جی ماجد صمد، آرمی چیف گوستگیں روچ ءَ راجگال ءِ سیمسری دمگاں آئی ءَ عید اولی روچ گوازینتگ ءُ دومی روچ ءِ واستہ آئی ءَ بلوچستان گچین کتگ ءُ اولی درگت ءَ آ تربت ءَ ہم سر بیتگ ءُ گوادر ءَ روت۔ چے اپڈیٹ انت تئی گورا اے بابت ءَ کہ آرمی چیف ءِ مصروفیات چی آں اور اے وہد ءَ کجا ایں؟ جی رحمان جان، چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ مرچی عید ءِ دومی روچ ءَ بلوچستان ءِ شہر تربت ءَ اتکا۔ اے ساعت ءَ سیکورٹی سک باز سخت بوتا ءُ ڈی بلوچ دگ، ایئرپورٹ دگ، کمشنری روڈ ءَ بگر داں مکران اسکاؤٹ ایف سی کیمپ ءَ سیکورٹی کارندہ اوشتوک بوتگاں۔ عام ٹریفک ءِ واستہ دگ بند بوتگاں ءُ آزمان ءَ ہیلی کاپٹر ہم گشت کتگاں۔ ءُ آرمی چیف ءِ تربت ءِ آہگ ءِ حال ہندی میڈیا ءِ جاگیراں دیگ نہ بوتا، بلے I S P R ءِ ردا آرمی چیف ءَ ایف سی کیمپ تربت ءَ ایف سی ءِ جواناں گوں عید مراد بادی کتا ءُ دمگی جاورھالانی بابت ءَ آئی ءَ را بریفنگ ہم دیگ بوتا۔ پدا تربت ءِ تر ءُ تاب ءَ پد آرمی چیف مرچی گوادر ءَ شتا۔ جی۔ جی ماجد صمد، باز منتوار، تو مارا اپڈیٹ کو کہ آرمی چیف مرچی کہ است نا تربت ءَ اتکگ ءُ تربت ءَ چہ رند آ دیم پہ گوادر ءَ شتگ ءُ گوادر ءِ تر ءُ تاب ءَ کنگ ءَ۔ آرمی چیف ءَ کہ است نا I S P R ءِ ردا اودا کہ است نا ورناہاں گوں عید مراد کتگ ءُ گند ءُ نند کتگ ءُ بازیں دمگاں آئی ءَ کہ است نا اودا آرمی چیف ءِ جواناں، آرمی جواناں گوں ملاقات کتگ ءُ عید ءِ وشیانی ہوار بوتگ۔ اے بابت ءَ مارا انچو اپڈیٹ رسی، ما شمارا الما آگاہ کنیں۔ ادا ما حالاں دیما بریں۔